عید قربان گداگے۔ مستریں عبادت اے روچان سین تا، ہچ عبادت چو خدا پسند نہیں کہ اللہ رضا خاطر قربانی خون ریچی۔ من شما را انگت گوشو، پیسا ہم گوشتا، شما اے جست مکنی کہ قربانی کیا پرے۔ من گوشو ہر آ فقیرے کہ ہچ نیے، اگر مہمانی یے، مولانا عبدالحمید شیخ الاسلام سرکپی، ہچ نیست، من رو وام کن یا پسی چہ ہمساگا پس گیری، پسی کشگ لوٹی، واجہ ہتا۔ اکثران منی مہمان ہے، یا مولانا وتی جاہا، دگہ ہنچیں مردمی کہ از نظر اجتماعی، دینی، مولانا لنکوکی بہائی نیے، بل برا میزبان عزیز ہے۔ مدت بعد یہ گوش بابا پسی وام کنی، منی وام ودات کنو، پسی کشی پہ مہمان۔ من گوشوں عید شمے مہمان ہے، یہ سہ روچ، 10م، 11م، 12م، و قربانی خون ریچگ لوٹی برا اللہ رضا۔ اطاعت نشان ایشی۔ ہما مردم، من گوشم، من فتوا جست مکنی کہ کیا قربانی پرے، آئی مفتی و شمار گوشم۔ آئی و واجب ہے، اگر مکشی مجرم ہے، بل ہما کسی کہ پسی پہ وام ہم زرت نکا۔ و زان کہ ای واما من دات کنو وتی زندگی تا۔ اگر زندگی تا من دات نہ کنو، من بمرو وصیت کت کنو، بابا من فلان چیزا بہائی کنی، من وامان دے، اشی ہی پس 100، 200 ہزار، 300 ہزار تومن ہم بدے۔ اشی ہم وتا چہ ای قربانی کے ثوابا پشت مگیجی۔ اگر شما بزانی، شما پشت نگیجی۔ حدیث آیاتا کہ قربانی کے ہر مودی اندازہ اللہ تعالی نیکی عطا فرمانی۔ صحابہ عرض کو، یا رسول اللہ، ای بریان و اسپی پسان بکن، ما شما گرانڈاں، بریان شنی و پشم سک بازاں۔ فرماتی، ہر پشمی دانگے تار مطابقا نیکی نویسے۔ یہ ثواب ویل کنگی ہے۔ یہ ثواب وام منتا مردم بکن، پچک بھی عبادت ہمیں سہ روچا رند نبی۔ اگر نکتی تو نہیں معاف بوتا۔ بعد وتی قربانی کا جبران بکن۔ 10 سال نکشتا، 10 سال قربانی کا بدا، بل کشگ نبا۔ گوشت آئی جند دپا شتا ہنو۔ آوادی کشیتی گوشت وتوا چوکانے وارنی، دوستانے دا، مہمانا دا، ہنو خیرات بکن، پسا خیرات کا زندگا بدن تی غریبی یا فقیری۔ ورگ اجازہ دی۔ نذری اللہ نامہ کتگی، نداتگی، ترس خدای نبوتا، ہنو کہ مومن بی، توبہ بکن چو گذشتے۔